ماشاءاللہ، ماشاءاللہ، ݙیکھو اللہ دی رحمت ݙیکھو، کیجھا سوہݨا پھل لڳا پئے، ہائے، ہائے، ہائے۔ میں آہداں بہترین، میں، اے ݙیکھو۔ آہا، اے کمال۔ حالی کچا تے مٹھا ہے، جیلے پک ڳیا تے ولا کیا قدرت دی مٹھاس ہوسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں آہداں جیڑھے گنجوڑے ہن پیلے پیلے، او پٹ ونڄاں تے رات کوں میں ایکوں لوݨ لا رکھیساں، اے سویرے ولا پنڈوں پکا پیا ہوسن، پر آرام نال روٹی نال ٻہہ تے کھوساں پنڈوں کوں۔ ہاں۔ بابا فقیر کوں خیریت ݙیو اللہ دے واسطے۔ حاجی صاحبا، ٻچے جیوݨی، بھاڳ لڳنی، اللہ بھاویں خیریت ݙیویا۔ اوئے اللہ دا بندہ، ہٹا کٹا ہیں، اپݨا جثہ ݙیکھ، ودا توں پندا ہیں۔ بندے دا پتر بݨ، پنݨ چھوڑ، ونڄ تے کوئی محنت مزدوری کر۔ ابا، پیو ݙاݙے توں فقیر ہوں، منگݨ پنݨ والے سے، اساں کوئی کم کرݨ والے نہیں۔ فقیر دعا ݙیسی ٻچہ۔ یعنی کہ خاندانی فقیر ہو، ہاں؟ جی ہاں، جی ہاں، الحمدللہ۔ اے منگݨ پنݨ تہاݙا پیشہ ہے؟ جی ہاں۔ ہاں، تاں ولا ونڄو۔ صحیح، تے تہاکوں اللہ دے ناں تے منگیے، میں کوئی اپݨے پیو ݙاݙے دے ناں تے نہیں منگیا۔ اوئے ڳالھ سݨ، اوئے جیڑھا اللہ سئیں کنوں نہیں منگدا نا، ایویں او در در تے منگدے۔ بندے دا پتر بݨ، کوئی کم کر، کوئی اندھا ہیں، لنگڑا ہیں، لولھا ہیں یا کاݨا ہیں، چنڳا بھلا صحیح سلامت جوان ہیں، ونڄ تے مزدوری کر۔ اے حاجی صاحبا، توں تاں ایویں خام خواہ میکوں سبق پڑھاوݨ پئے ڳئیں۔ اللہ تیکوں ٻچہ ݙیوے ہیں عمر دے وچ وی۔ میری ڳالھ سݨ، اچھا، اگر تیرے کنے کوئی پیسہ، کوئی زیور ہے، تاں فقیر تیکوں دعا ݙیسے، اوکوں ڈبل کر ݙیسے۔ تے تیری چیز ڈبل تھی ویسے۔ چلو، توں ساکوں بھلا نہیں وی کیتا، اساں فقیر تیرے نال بھلا کریندوں بابا۔ ونڄ وے بابا، ونڄ کم کر، وے کوڑ نہ مار۔ وے اتنا وݙا توں فقیر ہوویں نا، اتنا وݙا توں جادوگر ہوویں، اپݨے پیسے ڈبل کر تے نا، توں کوٹھی پاتی ٻیٹھا ہوواں۔ در در تے میں پنے کینا ہاں توں۔ اے ٻچہ، اساں تاں فقیر ہیں، ٹکر روٹی دی صدا لیندے ہیں، جیڑھا کجھ مل ویندے کھا گھندے ہیں۔ ول اساں اپݨے ڈبل نہیں کر سڳدے ٻچہ۔ حاجی صاحبا، تیرے ٻچے دے شہر تھیوے اللہ بھاویں۔ اے ڳالھ سݨ، ایویں خام خواہ دیاں دعائیں نہ ݙے میکوں، اے بیکار ویسن تیرے دعائیں۔ میں کنوں کجھ کینا ملسی، میں آپ دھنتر باز ہاں، میکوں ڈبل دے اے اشارے اشورے نہ ݙے۔ سمجھ آ ڳئی ہے؟ اچھا ٻچہ، اللہ تیکوں وی ایویں مجبور کر تے رکھیسے، ول ٻیا کیا آکھ سڳدوں؟ بندے دا پتر بݨ، بد دعا نہ ݙے میکوں۔ میں بد دعا نہیں ݙتی، تیرے عمل دی سزا ملݨی ہے ٻچہ، تیں فقیر نال دھوکا کیتے، فقیر کوں ڳالھیں سݨویندا پئیں۔ اساں اللہ دے ناں تے منگیے، کوئی تیرے ݙاݙے دے ناں تے نہیں منگیا۔ اچھا فقیر صاحب، ہݨ ویندو یا ون فائیو کرتے تہاکوں چواواں؟ نہ، نہ، ویندے، فقیر ویندے۔ ہے کوئی روٹی ٹکر ݙیوݨ والا اللہ دے ناں تے؟ نامراد دے کم ݙیکھو، ہٹا کٹا جوان ہے، پندا ودے، اتوں آہدے میں پیسے ڈبل کریندا۔ بھئی، ایہو جہے بندے کوں پکڑ تے جیل وچ ڈھکو۔ لیلا پتر، پتر پاݨی دا گلاس تاں پلاویں ہا۔ اچھا ابا، چاتی آنی آں۔ ہاں، میرا پتر، شاباش، تریہہ لڳی کھڑی ہے میکوں۔ بسم اللہ، اے گھنو پاݨی۔ بسم اللہ، اللہ ہمیشہ سلامت رکھی۔ اے ٻہہ میرا ٻچہ۔ ہاں ابا۔ کیا حال ہے پتر؟ ٹھیک ہے ابا، تساں سݨاؤ؟ تیرا گھر بار تاں صحیح گزردا پیا نا ہݨ؟ جی ہاں، جی ہاں، ٹھیک ہے۔ شاہد دا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ شاہد ہی ٹھیک ودے۔ اچھا میرا پتر، توں ذرا شاہد تے نظر رکھی کر۔ او کیوں ابا؟ اے پتر، پیسے والا جوان ہے، تیکوں پتہ نہیں، جیں جوان کنے پیسہ ہووے، او نوجوان وی ہووے تے پیسہ وی ہووے، تے رناں خود اوندے پچھوں بھڄدن۔ ابا، ڳالھ تیری ٹھیک ہے، پر شاہد ایہو جیہا کائنی۔ اوئے پتر، او ایہو جیہا کائنی نا، جیڑھا چندریاں عورتاں چمبڑدن، انہاں دا کیا کریسو؟ ابا، تساں اوندی ٹینشن نہ گھنو، خود سیاݨا ہے پیا۔ اونکوں پتہ ہے میں پیسہ کیویں بچاوݨے تے اپݨے گھر والیاں نال کیویں راہوݨے۔ واہ ڳالھی دھی، واہ ڳالھی دھی، تیکوں پتہ ہے، تیکوں حالات بدلدے دا پتہ نہیں لڳݨا۔ کیڑھے ویلے حالات بدلدن میری دھی؟ نہیں، نہیں، ایسی کوئی ڳالھ کائنی، تساں فکر نہ کرو۔ اے پتر، میکوں تیری فکر ہے نا، تیرے سہاڳ دی فکر ہے۔ ہاں۔ جیکر ٻئے رن والے پاسے لڳ ڳئے نا، تیرا گھر ہی میں برباد تھی ویسے۔ ابا، میں اڄ تاں ٻیٹھی ہاں، ایجھی کوئی ڳالھ کائنی، کوئی رناں شناں دا رولا کائنی، کجھ ہی کائنی، ٹھیک ہے سارا کجھ۔ چلو پتر، میں کیڑھا آہداں جو ایہو جی ڳالھ ہووے۔ ہاں۔ چلو بھا لا ایں ڳالھ کوں۔ ہاں۔ پیو کوں صرف پاݨی پلا پلا تے مریسیں کیا؟ ہاں، کیا نہ، کیا نہ۔ کجھ کھاوݨ پیوݨ دا سی سامان چاوا۔ جی، جی، میں چا آندی ہاں، چا آندی ہاں۔ بھکھا ٻیٹھے۔ ٹھیک ہے ابا، میں چا آندی ہاں۔ شاباش، شاباش، جلدی آ۔ اے شالا سلامت رہویں میری دھی۔ شالا، شالا گھر آباد رہویں میری دھی۔ بابا ڈبل شاہ آ ڳیا ٻچہ۔ اپݨی ضروریات دی زندگی دیاں چیزاں، اپݨی دولت، اپݨا پیسہ، اپݨا سونا ڈبل کرا گھنو۔ تہاݙی زندگی، تقدیر تہاݙی بدل ݙیوݨی ہے بابا ڈبل شاہ نے ٻچہ۔ بابا فقیر بکھا ہے کئی ݙیہاڑے دا، اللہ دے ناں تے ݙیو ٻچہ۔ بابا سائیں، ماشاءاللہ تیری صحت وی ٹھیک ہے، توں کوئی کاروبار کر گھن، کوئی مزدوری کر گھن، 1000، 800 روپیہ مل ویسی نا، منگݨ پنݨ نال کیا ملدے؟ خدا دا خوف کر۔ ٻچہ، تیرے کولوں خیرات منگی ہے، مشورہ نہیں منگیا۔ سچی ڳالھ کرو تاں الٹا تہاکوں کاوڑاں لڳ ویندن۔ اے گھنو، پکڑو۔ ٻچہ۔ جی۔ اے تیرے پیسے ڈبل کر ݙیواں؟ ڈبل؟ ڈبل۔ اے چوکھے پیسے چاہی ودی؟ جتنے وی ہن۔ بابا سائیں، اے جدید دور ہے، اے پراݨا دور کینی۔ جیڑھے پاڳل تے بیوقوف لوک ہوندے ہن، ڈبل دے چکر چ نا، لالچ اچ پیسے کھسوا تے مروا ٻہندے ہن۔ سمجھیے؟ میکوں ݙس، میں تیکوں ڈبل کر ݙیواں، چوکھے کر ݙیواں تیکوں؟ اوئے ٻچہ، توں تاں میکوں خیرات ݙتی، میں تاں تیرا بھلا پیا کریناں کہ تیں میرا بھلا کیتے، میں تیرا بھلا کر ݙیواں۔ او ٻچہ، میری ڳالھ سݨ، بابے کوں دنیا دھن نال کوئی واسطہ نہیں، بابا تاں اللہ والا ہے، ڈبل شاہ ہے، میرا ناں ڈبل شاہ۔ بابا، اے جتنے پیسے چاہی ودی، تیرے سارے ڈبل کر ݙیساں۔ بابا جی، اے سارے میں نا ڈھونگوسلے ݙٹھے ہن۔ سمجھیے، اساں نال تتر بتر نہ کر، میکوں ہر شے دا پتہ ہے۔ بس توں جیڑھے کم وچ لڳا ودے نا، لڳا رہ۔ لیکن ہک ڳالھ میں کراں، توں تھیسیں ذلیل خوار۔ سمجھیے، جیڑھا ٻئے دی جیب تڑیندے نا، او برباد تھیندے۔ یاد رکھیں میری ڳالھ، اے کم چھوڑ ݙے ہݨ۔ چل ٻچہ۔ جی ہاں۔ تیرے ہنے پیسے دی برکت نہ راہسی، ونڄ۔ جی ہاں، جی ہاں، ٹھیک ہے۔ ونڄ، برکت نہ راہسی۔ ونڄ، دعا ہی، اے تے رستے ڈھاسن۔ میں ڈبل کر تے ݙیندا پیا ہم۔ عجیب لوگ ہن یار۔ لیلیٰ، لیلیٰ۔ جی، جی، سائیں۔ جی۔ میں سمجھم شاید ولا ماء دے گھر ڳئی ہے۔ اچھا، اے پکڑ۔ اے کیا ہے؟ 10 لکھ روپے نی۔ اچھا۔ او ٹریکٹر والے کوں پیسے نہ ݙیوݨے ہن۔ ہاں، ہاں۔ 3 مہینے بعد ݙیوݨی ہے نا قسط جیڑھی۔ اچھا، اچھا۔ اے او 10 لکھ روپے آئے۔ صحیح۔ انہاں کوں سنبھال تے رکھ تے ولا میں انہاں کوں پیسے ݙے ݙیساں شام تک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ جی، جی، میں ٹھیک رکھ لیندی ہاں۔ ولا ہی توں بھلکڑ پیسے کتھیں رکھ تے بھل ویندی، او نہ ہووے کتھیں رکھ تے بھل ونڄے، ولا او میں اڳڑی تک آ کھڑے تے ولا توں آکھیں کتھاں ہن پیسے، کتھاں رکھیاں پیسے، کݙاں میکوں پیسے ݙتے ہاوی۔ ہاں، ہاں۔ دماغ حاضر رکھیا کر۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، میں ہݨ ٻال تھوڑی ہاں جو میں بھل ویساں۔ ہاں، توں ٻال تھوڑی، اپݨے پیسے رکھ تے بھل ویندی توں۔ میں کولوں کئی دفعہ پیسے گھدی، ولا توں آہدی کݙاں میکوں پیسے ݙتے ہاوے تساں۔ اوہو، ہک ادھ واری بھل تاں ڳئی ہاں، تسیں مذاق بݨا گھدے وے میݙا۔ ہاں، مذاق بݨا گھدے، ہک واری کہنا کوئی 10، 12 دفعہ بھلی توں۔ ٻالے رکھ تے بھل ڳئی ہاویں، پیسے رکھ تے بھل ویندی۔ اے سونا تے پیسے آپ چور ہن۔ ہاں۔ انہاں کوں سنبھال تے رکھݨا چاہیدا ہے۔ تساں جیں ویلے ایویں عام انہاں کوں رکھ ݙیسو، کوئی نہ کوئی چا ویسے۔ کہیں دا کیا یقین ہے، کیا اعتبار ہے؟ اچھا چلو، ہݨ پریشان نہ تھیو، میں رکھیندی ہاں، میں چا ݙیساں۔ رکھ، رکھ، سنبھال تے رکھ انہاں کوں۔ ٹھیک ہے۔ تے ولا میکوں روٹی بݨا میرے کیتے۔ اللہ دے ناں تے خیرات ݙیو بابا، فقیر بکھا ہے کئی ݙیہاڑے دا۔ ابا کوئی روٹی ݙیوے ہا کوئی فقیر کوں۔ ٻچے جیوݨی، ابا کوئی سالن ݙیوے ہا رکھی روٹی۔ اچھا، اللہ ڈھیر ݙیوی، اللہ ٻچیں دا شہر کری، کوسی واہ توں بچیں۔ ہے کوئی ٹکر روٹی ݙیوݨ والا فقیر کوں؟ اللہ دے ناں تے فقیر کوں خیرات ݙیو۔ فقیر کئی ݙیہاڑے دا بکھا ہے بابا۔ ٻچہ دعا گھنو فقیر دی۔ اللہ دے ناں تے ݙیو فقیر کوں۔ بابا کئی ݙیہاڑے دا بکھا ہے۔ ٻچہ اللہ گھوٹ دی زندگی رکھی۔ مئی بی بی ݙیو خیرات، فقیر در تے کھڑ ڳیا۔ اے گھنو بابا۔ اللہ بھاویں زندگی دی خیر ہووے، اللہ بھاویں ٻچیں دے شہر ہووے۔ ٻچہ، اللہ تیکوں ڈھڳ ݙیوے۔ اگر تیرے کرے کوں پیسے ہوون تاں ٻچہ تیکوں ڈبل کر ݙیواں۔ تیں فقیر دا بھلا کیتے، فقیر تیرا بھلا کرے ٻچہ۔ ڈبل؟ ڈبل کیویں بابا؟ بابا اگر 1000 ݙیسیں تیرا 2000 کر ݙیساں۔ ٻچہ تیں میری مدد کیتی ہے، میکوں تیں خیرات ݙتی ہے، فقیر تیکوں دعا ݙیندے ٻچہ۔ پکی ڳالھ ہے بابا؟ پکی ڳالھ ہے ٻچہ، ازما تے ݙیکھ گھنو۔ اچھا، اے میرے کول 1000 روپیہ ہے۔ لیکن بابا، اے ڈبل کر تے ݙیو۔ ماشاءاللہ ٻچہ، نواں تے کݨکݨا نوٹ ہے۔ انشاءاللہ اللہ دے حکم نال میری دھی، اے ہݨے تیکوں ڈبل کر ݙینداں۔ اکڑ پکڑ پکی ݙبو۔ اے گھن ٻچہ۔ او بابا، اے تاں سچی اچ ڈبل تھی ڳن۔ ٻچہ کݨکݨے نوٹ ہن۔ میرا ٻچہ، ٻئی کوئی شے ہووے تاں او وی ڈبل کرا گھن۔ اڄ فقیر کہیں جلال اچ ٻیٹھے، اڄ دعا دے انتظار اچ نہ رہو تساں۔ چاوا جیڑھا کجھ ہے، فقیر تیکوں سارا کجھ ڈبل کر ݙیندے ٻچہ۔ او بابا، میرے کول نا 10 لکھ روپیہ وی ہے تے زیور وی ہن۔ میں چاہنی ہاں تے میرے کوں ڈبل کر ݙے۔ ٹھیک ہے ٻچہ، چاوا ہݨے ڈبل کر ݙینا۔ میں ہݨے آئی۔ ٻچہ، فقیر ٻیٹھے اتھے در تے۔ اے ہوئے ہوئے ہوئے۔ آ بابا، جلدی کر ٻچے۔ اے بابا جی، اے 10 لکھ روپے وے، اے زیور ہے۔ اے میرے کوں ڈبل کر ݙیو۔ ٻچہ، مسئلہ ہی کائنی، اے ہݨے ڈبل تھی ویسے۔ ہاں۔ ٻچہ۔ جی۔ اکھیں موٹ، اکھیں۔ اکھیں موٹݨی ہن؟ اکھیں موٹ۔ ٹھیک ہے بابا۔ چل ٻچہ، اکھیں کھول۔ ہاں بابا۔ اے گھن ٻچہ، اے زیور، اے تیرے پیسے ڈبل تھی ڳن۔ ہاں بابا۔ وزنی ہن؟ وزنی ہن بابا۔ ٻچہ، ایکوں 1 گھنٹے بعد کھولݨے۔ اچھا۔ ٹھیک ہے ٻچہ؟ پہلے نہیں کھول سڳدے؟ پہلے نہیں کھولݨا، اگر کھلیسیں تاں سارا کجھ سواہ تھی ویسی۔ نہ نہ بابا، میں 1 گھنٹے بعد ہی کھلیساں۔ ٹھیک ہے ٻچہ۔ ہاں۔ ایکوں 1 گھنٹے بعد کھولݨے۔ اچھا۔ اللہ تیکوں ڈھڳ ݙیوے، فقیر کوں خیرات ݙتی 10 روپے۔ ٹھیک ہے۔ اڄ بابا۔ فقیر خوش تھئے، اللہ تہاکوں خوش کرے۔ ہاں، آمین۔ ٹھیک ہے ٻچہ۔ آمین۔ چل بھئی۔ اللہ دے ناں تے خیرات ݙیو بابا۔ لیلیٰ۔ جی، جی۔ لیلیٰ۔ آ ڳئی، آ ڳئی، آ ڳئی۔ جلدی آ۔ اچھا یار۔ ہاں جی۔ او جیڑھے تیکوں میں پیسے ݙتے ہم 10 لکھ روپیہ۔ اچھا۔ او ݙے تے او اے ٻیٹھن ٹریکٹر والے، میں انہاں کوں ݙے آواں پیسے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ہݨ 10 لکھ کائنی، ہاں۔ ہݨ 20 لکھ تھیا پئے۔ 10 لکھ کائنی، اوئے بن دماغ نہ کھا میرا، دماغ نہ چٹ، ونڄ چا آ توں۔ او پیا پیا 20 لکھ تھی ڳئے، جادو آ ڳئے اوندے وچ۔ اچھا، میں چا آندی ولا ݙیکھی۔ واہ، 20 لکھ تھی ڳئے، کیویں 20 لکھ تھی ڳیا بھئی؟ پیا پن؟ 10 ݙتے میکوں میں 20 میکوں آپ، او پاگل نہ ہووے تاں۔ ہلی ہوئی لڳدی ہے میکوں۔ اے ݙیکھ، چیک کر۔ ہیں؟ ہتھ چا نا، پتہ لڳسی تیکوں۔ ہن ڈبل۔ کیا ہے؟ کیویں ڈبل؟ اچھا، میکوں ݙکھا۔ پہلے پوری ڳالھ سݨ۔ ہاں۔ ہک آیا ودا ہئی بابا۔ اچھا۔ ٹھیک ہے، اوکوں میں 10 روپے خیرات ݙتی ہے۔ تے او میکوں آکھݨ پئے ڳئے، اگر تیرے کول ٻئے پیسے ہن تاں چا آ، میں تیکوں ڈبل کر ݙینا۔ ولا میں اوکوں 1000 روپے ݙتے، میں پلے کولوں کھول تے۔ ٹھیک ہے، اوں میکوں 2000 کر تے ݙتے۔ سچی بابا آیا ودا ہئی۔ اللہ، میکوں تاں ݙاڈھا یقین ہے، میں ولا کیا کیتے، میں تیرا 10 لکھ وی چا ݙتے تے اپݨے زیور وی چا تے ݙتے ہامی۔ او تیرا دماغ خراب تھی ڳیا، پاگل تھی ڳئی کیا توں؟ چھتی او تھیویں، کیا کیتی توں؟ اے گھن، اے ہن 20 لکھ روپے۔ او کتھاں تیرا دماغ ہوندے؟ کتھاں رہ ڳئی توں؟ او بابا، میکوں تاں ہزار ہزار والے تاں ݙو کر تے ݙتے ہاسی۔ اوئے او فراڈی بابے آئے ودن اڄ کل۔ تیرا دماغ تیرا کہیں ٻال ہی توں۔ میکوں کیا پتہ، میں کہیا زیادہ تھی ویسن تاں ولا توں 10 لکھ میکوں ݙے ݙیسیں۔ 10 لکھ میں چائی ویساں۔ اے گھن، اے گھن 10 لکھ روپے توں چا گھن، 10 لکھ روپے میں تیرے سر چ ماراں ایہو 10 لکھ روپیہ۔ بھئی ہیں دور دے وچ 2026 چلدا پئے۔ لوکیں دے رنیاں کتنے سیاݨے ہن تے میری رن ݙیکھ گھنو۔ او سن 47 والے دور وچ ودی اچھی۔ سچی۔ پاگل تھی ڳئی، بھولی تھی ڳئی آویں توں۔ او بابا، میکوں 2000 کر تے ݙتا ہاسی نا، میکوں یقین آ ڳیا۔ او تیکوں یقین ݙیواوݨ دی خاطر توں اوکوں 1000 ݙتی، او 1000 آپوں پا تے ہوں تیکوں 2000 ݙے ݙتے۔ تے توں سارے پیسے چا تے زیور جات اوکوں ݙے ݙتی توں۔ ہݨ گھن، اے گھن، اے گھن 10 لکھ روپیہ۔ میرا دل کریندے، میں نا اے 10 لکھ روپے نا تیرے سر چ مار تے سر پھاڑ ݙیواں میں۔ نہ۔